سڄي سنگت کي سلام ڪيان ٿو. حيدر قادري سهراب سومرو مان گڏ بيٺا آهيون. هيء گاڏي پارڪ مان ڪئي آ علي گل ملاح جي گهر جي سامهون، ٺيڪ آ. سهراب جو گهر آ اڳيان. علي گل ويٺو آ ڊرائنگ روم ۾، اتي پارڪ ڪرڻ آياسي گاڏي، تڏهن هڪڙي آئيڊيا دماغ ۾ اها ويٺي آ ڪي هڪڙو دفعو اڳ ۾ مان مذاق ڪئي هيم، پرينڪ ڪيو هوسي نجف علي سان گڏ، سو ان سان ان کان پوء اڄ دل چيو آ ائين هن سان ٿورو پاڻ ۾ جڙيا آهيون ته مان جو علي گل سان ٿوري مذاق ڪيون ۽ اتفاق سان ويٺو به دري واري پاسي کان هن ٻڌايو آ. هاڻي سڌو آرام آرام سان اسان سان گڏ هلو تان هلي ڪري اسان علي گل سان جيڪا هن وقت مذاق ڪرڻ وارا آهيون، سو استاد آ پاڻ علي گل وڏ ملاح، توهان کي خبر آ ته علي گل وڏي فلم آ. هاڻي آهستي آهستي اوندهه آ، ٿورو اوندهه برداشت ڪجو پليز، بس ٿورو ٽائيم آ. هي سامهون گهر آ، هي سامهون گهر آ، آهستي ٿو ڳالهايان مان، آهستي ٿو ڳالهايان، آهستي ٿو ڳالهايان. سامهون هي علي، او هي علي گل ويٺو آ، هي ويٺو آ علي گل، علي گل ملاح ويٺو آ، هي ويٺو آ. هاڻي مونکي کل به اچي ٿي. هي ويٺو آ علي گل ملاح. هاڻي ڳالهه به سهراب، يا خدا ڪڏهن مونکي کل نه اچي، کل اچي وئي ته ڪم ڏاڍو خراب ٿي ويندو. هڪڙو منٽ بيهجو بيهجو. هي اسان جو هڪڙو ڇوڪرو آ، ان سان گڏ ويٺو آ. هي ڊرائنگ روم هتو. هڪڙو منٽ پڪڙ، هڪڙو منٽ هن کان پڪڙ پڪڙ پڪڙ. آواز ته نه ويندو نه منهنجو؟ ايڪٽيوٽي اهڙي نه ڪجانء، خاص ڪري. هڪڙو منٽ بيهجانء، بيهه. هي در، هي دري کول، هي دري کول، هي دري کول، دري کول، دري کول، هي دري کول. هي گپ به، گپ به آهي. سائيڊ سائيڊ، هڪڙو منٽ. علي گل کي به رک. بس يار پيسا پوليس وارو ڪم ٿئي ٿو نه. ها. زوري ڳڻي ٿو پيو ڇا؟ مبارڪ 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 اوئي خدا جي جوڙ ٿئي ها، ڦاڙيو ئي. مان ويڊيو اهڙو ڏسان پيو جنهن ۾ پئسا پيا کسن لوڪ. ڪتا به ڀونڪن ٿا اسان تي. مان ويڊيو هن ۾ اهڙو ڏسان پيو جنهن ۾ پئسا پيا ڦرن. جنهن ۾ پئسا، پئسا ڦرن پيا ان ۾، جنهن ۾ پئسا ڦرن پيا، ڪتا به واقعي ويڊيو. ڳالهه اها آهي ته علي گل ويٺو هيو اسان جي انتظار ۾، گاڏي به اتي اسان پارڪ ڪئي سي، پر مان چيو ٿورو ڀلا هن سان ٿورو. هي دنيا جون مشڪريون ڪندو آ، هر ڪنهن کي هي، هر ڪنهن کي هي نه پيروڊي انهن جي ڪندو آ، پر اڄ مان چيو ٿورو هن سان مستي ٿي. ڇا سچي ٻڌاء ڪيئن محسوس ڪيئن ٿي، ڇا ٿيو؟ معنيٰ اوچتو هل. اوچتو مان هتي ڏسان پيو ته 12,000 پوليس وارو ڳڻائي پيو، وري کسيس پيو. مان هن کي ٻڌايو، اوچتي مون چئي موبائل وارو اتي ساهه نڪري ويو، مان چيو موٽ پڄي آ.